آئی ہے، اے کہیں دے حق وچ نازل تھئی ہے؟ کامل فرمیندن، ایہا آیت ہے حضرت ثوبان دے حق وچ، نبی دے دیوانے انسان دے حق وچ۔ کون حضرت ثوبان ہے، جیڑھا میݙے مدنی توں اتنی قربان ہے؟ وکھرا اوندے عشق دا عنوان ہے۔ کیا اوندی عادت ہئی، کیا اوندی خصلت ہئی؟ فرمائنے مدنی دے سامݨے ٻیٹھے، ول وی رووݨ کنوں نہ چکدا ہا۔ جݙاں نکھڑے مدنی کنوں، ول وی اوندا رووݨ نہ رکدا ہا۔ ݙینہوں ݙینہہ جوان ویندا سکدا ہا۔ اتنی جوان سک ڳیا، اوندا ٹرݨ ای مک ڳیا۔ میݙے مدنی اوکوں سݙوایا، بندیاں دے آسرے لڳ تے آیا۔ مدنی اوکوں رلے ٻلہایا تے پاک منہ نال فرمایا، ݙس اوئے ثوبانا، کیڑھی شے تے کروایا؟ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری، شان مصطفیٰ، ذکر۔